الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. باب المبتدأ والخبر. معلم الإعراب في أمثلة الأجرومية كيس جرا. باب المبتدأ والخبر. مبتدأ جتون وان إقلامات جتون، والخبر جتون أدو جتون هما جتون. Jechi eegalamu tokko dhuma qabaachuu qaba. Khabarri kun dhuma jecha saniiti yookaan guutaa jecha lafaa eegalamaa ta'e saniiti jechuudha. المبتدأ هو الاسم المرفوع العاري عن العوامل اللفظية. المبتدأ مبتدأ جدًا هو الاسم إني مقال. دروني بيكو قمنو مقا إني كن حرف الأمتي فعلي متي اسم جنان مقا. مقرة مقا حركة كم فرأتو المرفوع رفع قدما كتئ حركة رفع إذا كفرأتو حركة رفع إذا كفرأتو العاري كل كتئ دلائل دوليني كبا وري رفع استركا ينجرا يوكا جرى متاتي لا العاري كل كتئ أن العوامل دلائل دولين را كل كتئ وان حركة رفع استركا هنكبو جيتشو دلايدون irraa qullaa ka ta'e allafziyya dalayduun sun ta afaaniin dubbatan ta lafziidha ta gama lafzitti ta gama dubbitti erkattuu taate jechuudha. طيب ismii eega ta'e ismiin waan isa rafcii godhu qaba waan isa nasbii godhu qaba. Jaa'a zaydun jaa'a kanatu zaydii kana rafcii godhe. رأيت زيدا رأيت كانت زيدي كان نسبي قد مررت بزيد باتي سنت زيدي سن جري يوكاو كسرا قد يجو دوبا اسمي مبتدا jedhamu kun hoo maaltu raf'ii irra kaa'e yoo jedhamu yoo jedhame deebisaan ni jira. Waan raf'ii isa godhe ni qaba hin qabu. Dalaydooleen lafziidha hin jirtu ta ma'anawii malee akkanumatti keessumatti beekama. Marfu'uun jennee akkasumatti dhalate jechuudha. Isinii galanseya. والخبر خبر يروى جن أمه هو الاسم اللي مكا المرفوع رفع قد ما كته المسند إليه كغم ساتتي إركفمون قد أمو جيتشو كغم ساتتي إركفمون قد أمو كغم ساتتي إركفمون قد أمو خبري kophaa isaa hin argamu jechuudha. Mubtadaadhaan walitti erkateeti dhufa. Mubtadaan kophaa isaa hin argamu. Khabarri isaa hin argamin. Jarri lameen tun waa walitti erkattee dhuftu takka jechuudha. Nahu qawlika zaydun qaa'imun akka jechuuti. Zaydun mubtada'un marfuu'un وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. زيد مبتدأ جنان. طيب مبتدأ هايا قائم كن خبر زيد زيد كن هي قائم دابتا لا لما معناه غوتم جچو زيد زيدي جنو جالسنه هي جچو جلجر قائم دابتا yoo jenne ammoo jechi kun maal ta'e guutame jechuudha. Khabara jechuun guutaa jecha eegalamaa ta'e jennaan jechuudha. Naam. Jechi lameen kun walitti erkateeti dhufe. Ma'anaa walii ka guutu ta'ee dhufe jechuudha. Mubtadaaf khabarri kun ma'anaa walii guuta. Zaydun zaydiin kun qaa'imun dhaabbata. Zaydun mubtada'un marfuu'un bil-ibtidaa'i wa 'alaamatu raf'ihi dammatun zaahiratu fi aakhirihi. قائم خبر مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. قائمني كان هو خبر كان مال ترفعي قده خبركم مال الرفع تي اسم خبر جامكن رفع مال ترخايو جدان مبتدا مكانه مبتدا كانتو عامل اساتي يجو كانت رفعي رخاي يجو غرو مبتدان عاملا قبو نما رفعي سرخاين قبو افماف مرفوعه دلته والزيدان قائمان زيد اللمين هي قائمان دابتو. Amma jechi guutame. Zaydaaniin mubtada'un jennaan. Qaa'imaaniin khabara jennaan. Zaydaaniin kun mubtada. مرفوع بالابتداء وعلامة رفعه الألف نيابة عن الضمة لأنه مثنى. مثنان واني ولا مرة أجلت على مرة رفع إساء ألفا إن يرى بكبوت ضم الرا بكبوت دبر سنجرة. وأما الألف فتكون علامة للرفع في تثنية الأسماء خاصة. دبر سنجرة. قائمان خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه الألف نيابة عن الضمة لأنه مثنى. والزيدون زيد الدون هي قائمون رباته كن خبر. زيدون مبتدأ قائمون خبر. زيدون مبتدأ مرفوع بالابتداء وعلامة رفعه الواو نيابة عن الضمة مالف لأنه جمع المذكر السالم. المذكر السالم على من رفع سامالي الواو برسنجر على من رفع سامالي واو. قائمون خبر يجو مرفوع. قائمون خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفع الواو نيابة عن الضمة لأنه جمع المذكر السالم جنان ججو. قائمون كن كبر على من رفع سواوي ضم الرابي كبوي مالف إذا كان جمع مذكر سالم. قائمون خبر مرفوع بالمبتدأ وعلامة رفعه الواو جنان. والمبتدأ قسمان. أما سني قاله مبتدان مال ترفع سقول يوجان نكبا لا هنقبا والرفع سقول العارج كلها كته أن العوامل دلائل دولرة والرفع سرخ وجهه دلائل دولين اللفظية تجمع دبتر كتو تاترة وان أفانين دبتني جت أفانين دبتني jechi sun mubtadaa kana raf'i irra kaayu hin jiru hin agarre. طيب خبري هو مالtu raf'i isa godhe khabara kana khabara mubtadama kanatu raf'i isa godhe jedhan. Mubtadaan gosa meeqa? Wal mubtada'u qismaani. Mubtadaan gosa lama. Zaahirun akkuma faa'illi gosa lama. Zaahirun mul'ataa fi mudmarun dhoyfama. فالظاهر ملأتان ما تقدم ذكره وان دبين إسانه دبرسان. ظاهر جنة دبرسن جرا سندرت ظاهر ومضمر ظاهر ومضمر جتا دبرسن. ظاهر وما دبرسن جتو. زيد قائم زيدان قائمان زيدون قائمون زيد زيد مالك اسم مالك اسم مضمر مو اسم ظاهر جنان اسم الظاهر جنانكم مقام الأتاتيكم. Dhokataadha miti maqaan himamee jira waan ta'eef. Wal mudmaru mubtadaan dhoyfamaa ta'e ka maqaan hin himamin 12 12 wahiya isiin ana nahnu anta anti jechuu. Anaan kun mubtada marfuuca harakaan raf'iidhaan zaahiraan irra hin jirtu. مال جنان كنافو في محل رفع جنان بك رفع تجرى جنان مبني على السكون. أنا جنة فكينياف أنا طالب يوجي أنا ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع جنان. طالب خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. هاي أنا طالب أني برتا أنا أني هي طالب برتا. نعم أني جت مالي في نمنة. ونحن أكجتوت نحن نتي ضمير رفع منفصل مبتدأ مبني على الضم في محل رفع جنان. مالي رفع كيف سجله؟ مبني على الضم. نحن نكون ضم الرت مبني ضم في الرقبة قالوا في محل رفع جنان مالي مرفوع جنون مالف محل رفع والنجانيف وان مبتدات افجت رفع انتون ران دفنه رفع انتون دالوتو ما جرت ومم كانت جرت. Ta icraabaatii miti isiin, ta binaa'aati jedhaniin, ta jaarmayaati. Akkanumatti jirti jechuu isiin. Kanaaf ta icraabaa san itti qaddaran jechuu. Kanaaf fi mahalli rafciin jenna. Osuma rafciin nahnuu kanarra jirtu inni kun mabniyyun ala dammi, tun harkaa binaa'a jedhaniin, akkanumatti uumame waan ta'eef kan mubtadummaan fiddee miti jechuu. Ufumaaf akkanatti jira. طيب، كان في محل رفع بكرف اتجرا جنان. وأنت أنت مجتهد كيجود. نحن متعلمون يوكا تاتي. نحن ضمير رفع منفصل مبتدأ مبني على الضم في محل رفع. متعلمون تبرتوده خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه الواو نيابة عن الضمة لأنه جمع المذكر السالم. وأنت جنة وأنت أت جرا خبرني بربادم. أنت أن كباست ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع جنان. أكنه أن نسيت ضمير رفعت. والتاء حرف الخطاب مجتهد خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. أن سنتن محل رفع التجرت قرو سكن الرت مبني جنان. سنتن ضمير رفعت. تأتين حرفي نمت دبتنيت. أنت خبر أنت مجتهد وجن مجتهد خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخر جن. أنت مجتهدة جن أمس. أن ضمير رفع منفصل مبني مبتدأ مبني على السكون في مال رفع. والتاء تأتين أنت كيسجرت حرف خطاب حرف لما تدبتنيت. أنت مجتهدة أتججبات درسك كيست. مجتهدة خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفع ضمة ظاهرة في آخره جنان جت. طيب، أنت أنتما وأنتم وأنتن. أنتما ناجحان إسلامين نجابوله جنة فكينياف. أنتما ناجحان. أن ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع، والتاء حرف خطاب والميم حرف عماد والألف حرف دال على التثنية. أنس ضمير رفع جنة. إسنتن مبتدأ سكون الرت مبني garuu bikka raf'itti jirti waan mubtadaa ta'ee jiruuf jecha. Ta'attiin fi namatti dubbataniiti an tuun sun gartee miimattiin ammoo harfi hirkooti. Alifni sun nama lama irratti qajeelchiti antumaa keessa jirtu alifni sun antumaa. Isin lameen naajihaani nagaa bahuudha. ناجحان كن خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه الألف نيابة عن الضمة لأنه مثنى جنان. وأنتم فائزون جنة فكينا اسم ملكاوة. أن ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع، والتاء حرف خطاب والميم علامة جمع الذكور. ممتين أنتم جتشو كيسجرتو نما هدرتك أجلتي. فائزون كنو خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه الواو نيابة عن الضمة لأنه جمع المذكر السالم. أنتن فائزات جنة مس إسن دبرتوان الدون ملكويتورة. أن ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع، والتاء حرف خطاب والنون علامة جمع النسوة. نونتين دبرتيه دجترتك جلجت. فائزات كنو خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. طيب وهو وهي وهما وهم وهن نحو قولك أنا قائم ونحن قائمون وما أشبه ذلك. وهو جنة وهو إني جنة مبتدأ بك مضمر الرجل ما الرجل أما وكتمه بالإفهام الرجل مضمر إفهام لك وجر بك مبتدأ مضمر كجانين يجو كما كان من كبيتش مكا فيني من كما كان نما سني مولان هو مدرس وجن إني برسيسا وجن هو إني هي مدرس برسيسا هو مبتدأ مدرس خبر هو ضمير رافع منفصل مبتدأ مبني على الفتح في محل رفع نعم مالي رفع كيسة تجرى جن مبتدأ مرفوع وان توقبه إن مبني أكنمت أممه رفع تو دندو كنافو محل رفع تجرى جن مدرس خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. وهي جنم وهي ماذا؟ وهي كاتبة اسم كتبت بريست هي ضمير رفع منفصل مبتدأ مبني على الفتح في محل رفع جنان. كاتبة هي كاتبة خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفع ضمة ظاهرة في آخره. هما كاتبان جنة سلمين كتبونا. هما ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع. هما نكون سكون الرتي مبني سكون مي أساس جرتي وجدت فكين كان دبتا دبرة ترى هما أليفة تنتو أليفي ساكنة جانين أكسم جنيني كبي. كاتبان خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفع الألف نيابة عن الضمة لأنه مثنى. هم كاتبون إنما إساني كتبان. هم ضمير رفع منفصل مبتدأ مبني على السكون في محل رفع. كاتبون خبر المبتدأ مرفوع بالمبتدأ وعلامة رفعه الواو نيابة عن الضمة لأنه جمع المذكر السالم. جمع المذكر السالم على مرفع سمالي ال واو على مرفع. وما أشبه ذلك وان كان فكات اتفوفي المرك يا فدو اتفوفي. طيب ومبتدا ته أكنت الرانو حاسو أبان كتابة كان ما يوكو يني كما كتابة كشا كان وجه بيزنه ككتابة قدات اللي نفقل كان ما جبه فتيتي بخاري مسلم اللي تنفسروا دانتي إن شاء الله برمسا كين يسمت الأمنة ربي وامبرنا وافهم سيسو اتنو عدلي سيسو. جزاكم الله خيرا وأحسن إليكم وجعل الجنة الفردوس مأواكم. السلام عليكم ورحمة الله وبركاته. مع السلامة، إلى اللقاء.